همٿ اي مردا ته مدد اي خدا. توهان اهو پهاڪو ته ضرور ٻڌو ئي هوندو. دنيا جون 90% جنگون يا چاهي هينئن واريون هجن يا دماغ واريون هجن، اهي پهريون دماغ ۾ لڙيون وينديون آهن ۽ پوء ريئل لائيف ۾. حقيقت ۾ دنيا ۾ ڪاميابي ڏسڻ اچڻ کان اڳ اسان کي پاڻ هتي ڪاميابي حاصل ڪرڻي آهي. همٿ اي مردا ته مدد اي خدا. توهان اهو پهاڪو ته ضرور ٻڌو ئي هوندو. دنيا جون 90% جنگون يا چاهي هينئن واريون هجن يا دماغ واريون هجن، اهي پهريون دماغ ۾ لڙيون وينديون آهن ۽ پوء ريئل لائيف ۾. حقيقت ۾ دنيا ۾ ڪاميابي ڏسڻ اچڻ کان اڳ اسان کي پاڻ هتي ڪاميابي حاصل ڪرڻي آهي. همت ايگزيڪٽ اپوزٽ آهي ڊپ جو. چوندا آهن نه همت کر تون ڏڪ نه. ادبي آتوار جو انيشيٽو چالو ڪيو آهي. ڀلي اسان کي ٿورو ڊپ آهي ڀئي ها توهان اسان جو ويڊيو ڏسندا هوندا يا نه، اسان جي سنڌي ٻڌڻ ۾ گهڻي گهٽ ايندي آهي، ماڻهو ڳالهائيندا به نه آهن ته اسان ان ڊپ کي پاسيرو ڪري اسان اهي ويڊيوز ٺاهڻ چالو ڪيا آهن. ته منهنجا پيارا دوست اڄ جي نظم جو عنوان آهي همٿ. اچو ته اسان شروع ڪيون. ڪوشش ڪر تون سينو ساهه، دنيا ۾ ڪجهه مشڪل نه آهي. جي تو ۾ ڪا همٿ آهي، پل ۾ ڇڏ قسمت کي ٺاهي. همٿ سان ٿي ساري سر، همٿ ڌر تون همٿ ڌر. سورج اڀ مان آگ وسائي، بادل بجليء کي ڪڙڪائي. همٿ سان ڇڏ خوف اڏائي، هل تون پنهنجو قدم وڌائي. خيالي اٿئي خوف خطر، همٿ ڌر تون همٿ ڌر. توڙي طاقت آ جسماني، همٿ بن ٿيندي حيراني. همٿ طاقت ساڻ آساني، هر ڪم ۾ ٿيندي آساني. پير نه پٺ ڪر ڪنهن پر، همٿ ڌر تون همٿ ڌر. مون کي آشا آهي ته توهان کي اها نظم ضرور وڻي هوندي. منهنجي دلي خواهش آهي ته توهان اگر ڪهڙو به ڪم هاڻي توهان شروع ڪرڻ وارا آهيو ته اها توهان همٿ سان شروع ڪجو ڏڪجو نه. اگر توهان کي اهو ويڊيو وڻيو هجي ته ويڊيو کي لائيڪ ڪجو چينل کي سبسڪرائيب ڪجو گهنٽي به ضرور وڄائجو هاڻي اسان ملنداسين ٻي ويڊيو ۾ تيستائين توهان پنهنجو خيال رکجو thank you by.